یہ ہے سادگی کی علامت، سادگی کی علامت، سمبل آف سمپلسٹی. یہ جو کپڑا جس کو ہم احرام کہا جاتا ہے، احرام کیا ہے؟ احرام محض ایک رسم نہیں ہے، ایک کچھ ریچولسٹک چیز نہیں ہے. احرام سمبلائز کر رہا ہے سمپلسٹی کو. اس کو مانے کہ حاجی حج میں یہ عہد کرتا ہے شروع میں، حج میں داخل ہوتے ہی، کہ میری زندگی سمپل زندگی ہوگی. دیکھیے دائی کا جو کام، دعوت کا جو کام ہے، تو سمپل لائف کے بغیر وہ کام نہیں ہو سکتا. جو آدمی دعوت کا کام کرنا چاہے تو اس پر لازم ہے کہ وہ اپنے آپ کو سمپل لائف، وہ اپنے لیے سمپل لائف اختیار کرے. سادہ زندگی، سادہ زندگی، ہر معاملے میں سادگی، کھانا کپڑا ہر چیز میں سادگی. تو سادگی کیا ہے؟ سمپلسٹی کیا ہے؟ سمپلسٹی سیوز یو فرام ڈسٹریکشن. زندگی میں سب سے زیادہ تباہ کن چیز ہے ڈسٹریکشن، یعنی کسی دوسری چیز کی طرف بار بار منحرف ہو جانا. اب غور کیجئے کہ ایک سیدھی سڑک ہے، اس پر آپ چل رہے ہیں، تو سڑک چاہے کتنی چوڑی ہو، کتنی اچھی ہو، کتنی سیدھی ہو، پہنچنے کے لیے ضروری کہ آپ اس پر برابر چلتے رہیں. اگر ایسا ہو کہ راستے کے دائیں بائیں جو چیزیں ہوتی ہیں آپ اس کی طرف بڑھ جائیں تو کیا ہوگا؟ نہیں پہنچ سکتے آپ منزل پر. اس کو کہتا ہے ڈسٹریکشن. تو سادگی آدمی کو ڈسٹریکشن سے بچاتی ہے. سادگی میں کیا ہے؟ آپ کی ضرورتیں سمٹ جاتی ہیں. سادگی کا مطلب ہے ضرورتوں کو بالکل سمیٹ لینا، بہت ہی لمیٹڈ، بہت ہی محدود. تو جب آدمی اپنی ضرورتوں کو سمیٹ لے، اپنے کو بالکل ہی ضروری چیزوں تک محدود کر لے، اس کو کہتے ہیں سادگی. تو یہ سادگی جو ہے آدمی کو ڈسٹریکشن سے بچاتی ہے. اگر آپ کی سادگی زندگی نہیں ہے، اگر آپ کے اندر سادہ مزاجی نہیں ہے، تو آپ ہر وقت کسی اور چیز سے متوجہ ہوتے رہیں گے. ہر چیز آپ کو کھینچے گی اپنی طرف، ادھر جائیں گے ادھر جائیں گے. تو سمپلسٹی جو ہے بہت ہی ضروری ہے، کیونکہ یہ آپ کو ڈسٹریکشن سے بچاتی ہے. اور جب تک آپ ڈسٹریکشن سے نہ بچائیں اپنے آپ کو، تو آپ ایک مشنری لائف نہیں گزار سکتے. ایک مشن والے آدمی بن کر آپ نہیں رہ سکتے. تو یہ ہے احرام جو سمبلائز کر رہا ہے سمپلسٹی کو. رہنمائے زندگی. ادا کروں نماز مسجد حرام میں ایسا دن آئے، میرے اللہ یہ سعادت میرے حصے میں ایک دن آئے. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصلى الله وسلم على عبده ورسوله نبينا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ای ٹی وی اردو پر پہلی بار مسجد حرام مکہ مکرمہ سے خطبہ جمعہ اور نماز جمعہ کے روح پرور مناظر کا راست ٹیلی کاسٹ ہر جمعہ دوپہر 3 بجے صرف ای ٹی وی اردو پر.
चटपटे और लजीज पकवानों का जायका, अक्सर रसोई, पीर का जुमा दोपहर 1:30 बजे सिर्फ ईटीवी उर्दू पर। रहनुमाए जिंदगी। आप तवाफ करते हैं काबा का। तवाफ क्या है? तवाफ का मतलब है कि अपना सोचने का जो फोकस है एक सिंगल पॉइंट पर फोकस करना। एक सिंगल पॉइंट जो है वही आपका फोकस बन जाए। बस काबा है, उसी को तवाफ कर रहे हैं, घूम रहे हैं। काबा के साथ कुछ और सोच नहीं रहे। आपके हाथ, आपके पांव, आपका जिस्म, आपका सोच सब काबा गिर्द चल रही है। यही तो है सिंगल फोकस हो जाना। जब तक आप अपने आप को एक चीज पर फोकस न करें, एक चीज पर, तब तक आप भटकते रहेंगे, कोई काम नहीं कर पाएंगे। तो तवाफ का मतलब है अपना फोकस, अपनी तवज्जो, अपना अटेंशन सब एक नुक्ते पर जमा देना। वो नुक्ता क्या है? खुदा के दीन की खिदमत, खुदा के पैगाम को पहुंचाना, यानी वही चीज जो कहा गया कुरान मजीद में, दावत इल्लाह। तो देखिए ये किस तरह से एहराम भी दावत से जुड़ गया और तवाफ भी दावत से जुड़ गया। अब देखिए सफा और मरवा के दरमियान जो साए है, 7 बार सफा और मरवा जो 2 चट्टाने हैं, उसके गिर्द आदमी हल्की मामूली किस्म की तेज रफ्तार से दौड़ता है, यानी ब्रिस्क वॉक करता है उसको। ये क्या है? ये भी सिंबल है, ये भी किसी चीज को सिम्बलाइज कर रहा है। ये चलना आपका जो है ये किसी चीज को सिम्बलाइज कर रहा है। वो क्या है? वो एक्टिविटीज को, आपकी एक्टिविटीज जो है बस सफा और मरवा तक महदूद रहेंगी, यानी खुदा के दीन तक, खुदा के काम तक। उसके आगे आपको कोई दौड़, न कोई दौड़ धूप है, न कुछ है। तो दौड़ धूप का जो मरकज है वो एक बन जाए, यानी खुदावंद कुद्दूस का जो काम है दावत अल्लाह, बस आपकी दौड़ धूप का मरकज वही बन जाए। देखिए दावत अल्लाह जो है सादा काम नहीं है। उसका तकाजा है कि आप अपने आप को प्रिपेयर करें, अपने आप को तैयार करें। बगैर तैयारी के दावत का काम नहीं हो सकता। जिन लोगों तक आपको दावत पहुंचाना है उनकी लैंग्वेज आपको सीखनी पड़ेगी, ताकि आपके उनके बीच में लैंग्वेज गैप ना हो। क्या लैंग्वेज गैप हो, वहां दावत का कोई मतलब ही नहीं बनता। इसी तरह से देखिए आपको जानना पड़ेगा कि उनकी सोच क्या है। जो आपको मदऊ है उसकी सोच क्या है, उसका कल्चर क्या है, उसकी जिंदगी का तरीका क्या है, ये सब बातें जाननी पड़ेगी। उसका राइट और रॉन्ग क्या है। अगर आप न जाने तो अल्टप जाके क्या बात कहेंगे उनसे। तो दावत का तकाजा है कि आदमी अपने आप को प्रिपेयर करे, अपने आप को प्रिपेयर करे। इस मामले में कोई एक्सक्यूज नहीं है। इसी तरह देखिए जब आदमी हज के लिए जाता है तो उससे कुरान मजीद में है कि फला रफसा वला फसूका वला जदाल फिल हज। तो वहां गाली गलौज नहीं है, वहां झगड़ा नहीं है, बुरी बातें करना नहीं है। ये क्यों है? ये सिर्फ चंद दिनों के लिए नहीं है। चंद दिनों में तो एक बिहेवियर की ट्रेनिंग की जाती है, किस तरह रहना है आपको, इस तरह रहना है आपको। ये किसी को प्रोवोक नहीं करना है। कोई आपको प्रोवोक कर दे तो आपको बदला नहीं लेना है। एक तरफ तो आप खुद किसी को न भड़काएं, किसी को न मुश्तिल करें आप खुद। जो है कि दूसरा आदमी अगर ऐसा गलती कर जाए कि आपको भड़काए
تو آپ اس پر نہ بھڑکیں، نہ خود بھڑکائے نہ دوسرے کو بھڑکانے پر خود بھڑکے. تو یہ تو ایک مشکل کام ہے، اپنے کو تیار کرنا پڑے گا. بغیر تیاری کا آپ کیسے کر سکتے ہیں؟ تو کیا مدعو کے درمیان، اور سارے انسان مدعو ہیں، دیکھیے داعی کے لیے سارے انسان مدعو ہیں، تو مدعو کے درمیان کس طرح ان کی ناپسندیدہ باتوں کو نظر انداز کرتے ہوئے، انوانٹیڈ چیزوں کو نظر انداز کرتے ہوئے کس طرح ہم نارمل طریقے سے رہیں. یہ تو ایک ٹریننگ ہے. دوڑ دھوپ کوئی چھوٹی سی چیز کا نام نہیں ہے. بہت سارے کام کرنے پڑتے ہیں. جس طرح سے ایک تاجر ہے بہت سے کام کرتا ہے تو اس کی تجارت چلتی ہے، اس طرح سے داعی کو بھی اپنے آپ کو پریپیئر کرنا ہے، بہت سے کام کرنا ہے. جتنی بھی دعوت سے ریلیٹڈ چیزیں ہیں ان سب میں اپنے آپ کو تیار کرنا ہے. آپ کسی کو لٹریچر دیں لٹریچر، تب بھی شریفانہ انداز میں کہنا چاہیے. ایک بکلیٹ چھپی ہوئی ہے فرض کی دعوتی کتاب، دعوتی بروشر، آپ دینا چاہتے ہیں کسی کو تو کیسے دیں گے؟ کہنے کے آداب جاننا چاہیے آپ کو. کیا آداب ہے ایک سوسائٹی میں، آج کی سوسائٹی میں آداب کلام کیا ہے؟ کسی کو دیا جائے تو کیا کہہ کے دیا جانا چاہیے، یہ جاننا پڑے گا. یہ بھی تیاری میں شامل ہے. جسے ایک صاحب نے جہاز کے اندر وہ سفر کر رہے تھے ہمارے ساتھی، تو کسی آدمی کو انہوں نے ایک کتاب دی، ریئلٹی آف لائف. تو ان کو یہ کہا کر پیش کیا کہ سر دس از فار یور ان فلائٹ ریڈنگ، سر دس از فار یور ان فلائٹ ریڈنگ، کہ جناب یہ آپ کے دوران سفر مطالعے کے لیے ہے. یہ بھی سیکھنا پڑے گا کہ کیسے ہم خطاب کریں. کتاب دے تو کیسے دے، کتاب کا تعارف کریں تو کیسے تعارف کریں. تو تیاری جو ہے ایک بہت ہی مکمل چیز کا نام ہے. تو تیاری تو کرنی پڑے گی، بغیر تیاری کے تو کام نہیں ہو سکتا ہے. اردو پر اگلا پروگرام الشيطان الرجيم براءة من الله ورسوله إلى الذين عاهدتم من المشركين فسيحوا في الأرض 4 أشهر واعلموا أنكم غير معجز الله وأن الله مخزي الكافرين وأذان من الله ورسوله إلى الناس يوم الحج الأكبر أن الله بريء من المشركين ورسوله فإن تبتم فهو خير لكم وإن توليتم فاعلموا أنكم غير معجز الله وبشر الذين كفروا بعذاب أليم الذين عاهدتم
من المشركين ثم لم ينقصوكم شيئا ولم يظاهروا عليكم أحدا فأتموا إليهم عهدهم إلى مدتهم إن الله يحب المتقين. فإذا انسلخ الأشهر الحرم فاقتلوا المشركين حيث وجدتموهم وخذوهم واحصروهم واقعدوا لهم كل مرصد. فإن تابوا وأقاموا الصلاة وآتوا الزكاة فخلوا سبيلهم إن الله غفور رحيم. وإن أحد من المشركين استجارك فأجره حتى يسمع كلام الله ثم أبلغه مأمنه ذلك بأنهم قوم لا يعلمون. كيف يكون للمشركين عهد عند الله وعند رسوله إلا الذين عاهدتم عند المسجد الحرام فما استقاموا لكم فاستقيموا لهم إن الله يحب المتقين. كيف وإن يظهروا عليكم لا يرقبوا فيكم إلا ولا ذمة يرضونكم بأفواههم وتأبى قلوبهم وأكثرهم فاسقون. اشتروا بآيات الله ثمنا قليلا فصدوا عن سبيله إنهم ساء ما كانوا يعملون. لا يرقبون في مؤمن إلا ولا ذمة وأولئك هم المعتدون. فإن تابوا وأقاموا الصلاة وآتوا الزكاة فإخوانكم في الدين ونفصل الآيات لقوم يعلمون. وإن نكثوا أيمانهم من بعد عهدهم وطعنوا في دينكم فقاتلوا أئمة الكفر إنهم لا أيمان لهم لعلهم ينتهون. ألا تقاتلون قوما نكثوا أيمانهم وهموا بإخراج الرسول وهم بدأوكم أول مرة أتخشونهم فالله أحق أن تخشوه إن كنتم مؤمنين. قاتلوهم يعذبهم الله بأيديكم ويخزهم وينصركم عليهم ويشفي صدور قوم مؤمنين ويذهب غيظ قلوبهم ويتوب الله على من يشاء والله عليم حكيم. أم حسبتم أن تتركوا ولما يعلم الله الذين جاهدوا منكم ولم يتخذوا من دون الله ولا رسوله ولا المؤمنين وليجة والله خبير بما تعملون. ما كان للمشركين أن يعمروا مساجد الله شاهدين على أنفسهم بالكفر أولئك حبطت أعمالهم وفي النار هم خالدون. إنما يعمر مساجد الله من آمن بالله واليوم الآخر وأقام الصلاة وآتى الزكاة ولم يخش إلا الله فعسى أولئك أن يكونوا من المهتدين. أجعلتم سقاية الحاج وعمارة المسجد الحرام كمن آمن بالله واليوم الآخر وجاهد في سبيل الله لا يستوون عند الله والله لا يهدي القوم الظالمين. الذين آمنوا وهاجروا وجاهدوا في سبيل الله بأموالهم وأنفسهم أعظم درجة عند الله وأولئك هم الفائزون. يبشرهم ربهم برحمة منه ورضوان
وجنات لهم فيها نعيم مقيم خالدين فيها أبدا إن الله عنده أجر عظيم. يا أيها الذين آمنوا لا تتخذوا آباءكم وإخوانكم أولياء إن استحبوا الكفر على الإيمان ومن يتولهم منكم فأولئك هم الظالمون. قل إن كان آباؤكم وأبناؤكم وإخوانكم وأزواجكم وعشيرتكم وأموال اقترفتموها وتجارة تخشون كسادها ومساكن ترضونها أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله فتربصوا حتى يأتي الله بأمره والله لا يهدي القوم الفاسقين. لقد نصركم الله في مواطن كثيرة ويوم حنين إذ أعجبتكم كثرتكم فلم تغن عنكم شيئا وضاقت عليكم الأرض بما رحبت ثم وليتم مدبرين ثم أنزل الله سكينته على رسوله وعلى المؤمنين وأنزل جنودا لم تروها وعذب الذين كفروا وذلك جزاء الكافرين. ثم يتوب الله من بعد ذلك على من يشاء والله غفور رحيم. يا أيها الذين آمنوا إنما المشركون نجس فلا يقربوا المسجد الحرام بعد عامهم هذا وإن خفتم عيلة فسوف يغنيكم الله من فضله إن شاء إن الله عليم حكيم. قاتلوا الذين لا يؤمنون بالله ولا باليوم الآخر ولا يحرمون ما حرم الله ورسوله ولا يدينون دين الحق من الذين أوتوا الكتاب حتى يعطوا الجزية عن يد وهم صاغرون. وقالت اليهود عزير ابن الله وقالت النصارى المسيح ابن الله ذلك قولهم بأفواههم يضاهئون قول الذين كفروا من قبل قاتلهم الله أنى يؤفكون. اتخذوا أحبارهم ورهبانهم أربابا من دون الله والمسيح ابن مريم وما أمروا إلا ليعبدوا إلها واحدا لا إله إلا هو سبحانه عما يشركون. يريدون أن يطفئوا نور الله بأفواههم ويأبى الله إلا أن يتم نوره ولو كره الكافرون. صدق الله العظيم. الله أكبر أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله
أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الصلاة خير من النوم. الصلاة خير من النوم. الله أكبر الله أكبر. لا إله إلا الله. علينا الله الدين. أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الفلاح. قد قامت الصلاة قد قامت الصلاة. الله أكبر الله أكبر. لا إله إلا الله. استووا اعتدلوا أقيموا صفوفكم وسدوا الخلل. الله أكبر الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم